إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما بے شک تمام تعریف چھ اللہ تعالیٰ سن خطر یس اس مدد منگان چھ یس اللہ تعالیٰ ہدایت دی تس چھ گمراہ کرن وول کانہ بی یس گمراہ کر تس چھ ہدایت دن وول کانہ بی چھ اس امچ گواہی دیوان کہ چھ کانہ معبود برحق سوائے اللہ یس کن چھ یس نہ کانہ شریک چھ بی بے شک محمد صلی اللہ علیہ وسلم چھ اللہ تعالیٰ سند بند بی تم سند رسول اس موضوع چھ فکر الاخرہ آخرت چھ فکر آسن تو اگر وچھو اس تو یہ اک اہم موضوع تمہ حساب تکیاز اش وشان اللہ تعالیٰ ہن قرآن اندر بے شمار جائن کرمچ ام ذکر اتھے پیٹ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو تش احادیث اندر سٹھا ذکر کرمچ امچ یمک نچوڑ انیران چھ کہ اخ مسلمان امس گش اخرت ساری کھت زیادہ فکر آس تات مز وشان چھ چونکہ ام چھ زی چیز اخ شو الاخرہ بیش الدنیا یوتھ اس دنیا وچان دنیا مانا تھا اک زیادہ مگر یل وچو آخرہ کس مقابلس من دنیا تو دنیا مراد قریبی اس نزدیک آس چونکہ یت دنیا مز ونس یہ اس نزدیک وچان یہ دنیا اور اس الاخرہ یہ پوتس یعنی یہ مرن پتہ امس امکن امن منازل من کیا گزر تو وچان شیم سور سورۃ الانعام ات مز وچان دوئی ترہ نمبر آیت اللہ تعالیٰ ات مز فرمان وما الحیات الدنیا الا لعب ولہو اللہ تعالیٰ فرمان بی چھن دنیاوی زندگی سوائے لعب ولہو لعب گو گندن کھیل
لہو گو تماش مگر وچھن تہ کیا مطلب گو لعب یم سات ونان چھ اس کھیل مراد چھ یت مز جسم تھکان یم سات اس لہو ونو سو گو مراد یت مز ذہن باور گسان یم چھ زو چیز گو اس ونو اس پوٹ کہ اگر کشر پوٹ اس وچھ پوٹ پوٹ ترجم کرو اللہ تعالیٰ چھ فرماوان چھن بے دنیاوی زندگی سوائی جسم تھکن بے دماغک آوریا وَلَدَّارُ الْآخِرَةُ خَيْرُ لِلَّذِينَ يَتَّقُونَ بے یقینی چھو آخرت گر بہتر تمن خطر یمزن پرہیزگار آسن افلا تعقلون کیا پس تش ہونا عقل گوائے طور فکر کہ اس دنیا چھو یہ دنیا چھو انسانس جسمی نیچے تھکرا وہاں بازی اس ذہنی طور تے آور چھنان کرت مگر امس مسلمانس گس فکر آسن کہ اس آخرت گر یہ پرہیزگار خطر بہتر اور عقل والن یہ اصلی طرح فکر کا توے وچھو تم صحابہ صحابہ اس نے سٹیلو انسان کی تم تے سن پٹ پٹ اس جسم اس اچھ اس نس اس کان اس اتھ اس اولاد اس خاندارین اس موج اس مول اس باغ اس تجارت ام چیز اس تمن مگر سہ کیا چیز اس یم سہ تم یوت بروٹ گئی اخ اس تہ یہ فضیلت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحبت خطر چن تم اللہ تعالی سہ چھ بڑ بار نعمت مگر تم پتہ یس تم اخرت تصور اس یس تم اخرت فکر اس کہ یہ آخرت مز گھن رسوا گھن کی آخرت مز گھن کامیاب گھن سہس برو تم اس قرآن تمے اعتبار پار اس قرآن اعتبار پران وچان سطحی طور پران مگر سانی زندگی مجھ کم ات کیا وجہ اگر تھی پریو بخاری تھی وچو تک من انس رضی اللہ عنہ روایت کران ابو طلحہ رضی اللہ عنہ صحابی اس سو آو تم وچ اللہ تعالیٰ سہ کورمت نازل لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون اللہ تعالیٰ ون ہرگز ہیکو نی نیکی وی مراد کامل نیک بنن کامل نیکی حاصل گھن پور پور نیکی حاصل گھن حتى تنفقوا مما تحبون یوتھ نی تھی خرچ کرو تم مز اس تھی ٹوٹ آ بوز ابو طلحہ رضی اللہ عنہ یہ آیت اخ بوز آو یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسول اللہ ون دس میان مال مس میں ساروی کھت ٹوٹ سہ بیرحا یعنی یہ باغ اور سہ باغ اس تمچ بخوبی رسول اللہ سن پتہ کیا حدیث مجھ آمت رسول اللہ اس ام باغ مز چوان میٹھ تریش بلکہ رسم کور بخن تم خوش گئی یعنی بہترین مال چون مال تم پتہ ونس چونکہ اللہ تعالیٰ یہ وان اس لیے اس میں مال من ساروی کھت ٹوٹ اس لیے یہ پہ تھی خوش کرو نیرو تھی خرچو یہ صحابی اخ آیت بوجھت پن ٹوٹ چیز اللہ تعالیٰ سی وت مز اس بوز سور قرآن صرف بس پت کن پت اس منحج اختیار کری اس زن واقعی صحابن منحج اللہ تعالیٰ دی وکنس تمہیں انعام تس یم انعام صحابن دن اس یقین نکان مگر اسی چھ پاس اس چھن ام خطر تیار ونن چھ کات یہ کہ آخرت فکر کر سار رب رج بے ونن رسول اللہ سنس دنس مچی اراد ام زیری یس بی یہ ٹوٹ باکس اس دیوان ام سچ میں اراد یہ چیز کہ اللہ تعالیٰ نش گھس یہ ذخیر یعنی اللہ تعالیٰ روز میں یہ موجود آخرت مز دی اللہ تعالیٰ کیا آخرت فکر اور یم سات وچان رسول اللہ صلی اللہ علیہ وسلم سمجھو یہ دنیا قدر قیمت آخرت مقابل کیا اس وچان مسلم اندر حدیث 1858 نمبر حدیث اس مسلم حدیث نمبر ون نیوان اتنا بجے پہ کنس اتھ کن حدیث
تتھ وجوہات کنہ مسلم چی کتاب مز کتاب چھپان چھ تتھ مز سود نمبر آسان اکھ زٕ ترے ژور پانچ شیے سود کانہہ چھ آسان تس کہ اکس حدیثس ییژہ سند چھ تتھ چھ اکوی نمبر آسان تیار نی کتھ سمجھ یعنی ژورن پانچن حدیثن چھ کنوی نمبر آسان تمہ مطابق گژھ نمبر کم ہم مطابق آس نمبر بوڑ مگر حدیث آس پنس بابس مز موجود بہرحال ون کت یہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساتھ سمجھو فرموک واللہ اللہ تعالیٰ سن قسم کھیت فرموک واللہ اللہ تعالیٰ سن قسم مت دنیا فی الآخرہ چن دنیا آخرت کس مقابلس مز الا سوائے مثل ما یجعل احدکم اصبعہ ہذہ فی الیم تتھ ہو یت پہ تہ مز کان اخ پن یہ انگج پھاٹو کت مز یم یعنی سمندرس مز پھاٹو بڑس آب کس حصہ مز پھاٹو پھل ینظر بما ترجع بس یہ وچن یہ انگج کیا ہیت یہ واپس امی مطلب گو ات سمندرس مز یہ انگج پھاٹو یل یہ واپس انو یہ کیا ان سریہ رس اخ ام سمندر مز فرموک اللہ تعالیٰ سن قسم اتوی ہو چھ یہ دنیا کت مقابل یل دنیا سی حیثیت چھ تیل کیا چھ اس وکنس دنیا مز گرک گمت تیل کیا اس ڈبے وجہ کیا اس کا رحمت تہ کانہہ چیز سہ تہ گژھان چھ سانہ خاطر کیا زحمت سہ وجہ چھ گژھان سون پت سون کر نتہ چھ وکنک دور یتھ مز چھ اگرچہ بہی غلط باقی غلط علوم مزن لکھ پھولاوان چھ مگر حق تہ واریاہ واضح حق تہ درواز درواز اچان پتہ چھ بیاکھ کتھ قبول کتہ کران سہ بدل چیز یہ نعمت اللہ تعالیٰ مگر یہ نعمت تہ تھی پہ استعمال کران یعنی یہ علوم آئے اس نش اس گئے علوم واضح مگر سن دل گئی نہ روشن تھی مشکل چھ یہ اگر کتہ تہ لمپ یتھ حالس مز دزان آسن کتہ تہ لائٹ آس مگر اگر مے چھ نہ اس نہ گاش مے یہ بوز نہ کانہہ چیز کہ یمن لمپن ہند آسن چھ میانہ خاطر فائدہ یمن چھ میانہ خاطر فائدہ گو ون غرض ان ساتھ وچان یہ کت پہ دت رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخرت فکر اور ام پتہ وچان کنتاج ہم سور سورۃ الزمر ات اندر وچان نو نمبر آیت اللہ تعالیٰ فرمان ات من غور کرنے کی ضرورت اگر انسان کمے کمے تھی پری مگر غور کر پانس اندر کر کوشش جذب کرنے اللہ تعالیٰ فرماتن امن ہوا قانت آنا اللیل ساجدا وقائما یحذر الآخرة ویرجو رحمت ربه قل هل یستوی الذین یعلمون والذین لا یعلمون انما یتذکر اولو الالباب یہ آیت اکثر علم کس فضیلت سے بیان ہوا مگر آیت اس میں علم والی خطر بڑھے تھی یتن وچان اللہ تعالیٰ فرمان سنوتس اندر مراد فرما بردار آنا اللہ ساجدا وقائما رات سندن ذہن مز سجدس مز تو بیس کھڑا تم وچھو آیتک آغاز کت پہ علم فضیلت سے ام پت آیتس مجھ علم فضیلت سہ ام پت مگر گڈنک ات اللہ تعالیٰ ون سو زن کیا فرما بردار رات سند ذہن مز سجدس مز تو قیامس اندر یہ ضرور الآخرة کھوژان کت آخرت امس خوف تم وچھو اکس دن کتہ نیکی فرما بردار بیس کن سجدس مز رات سند ذہن مز بیس کن قیامس مز مگر ہپ سس خوف کم آخرت اللہ تعالیٰ ونان و یرجو رحمت رب بیشی پنس رب سز رحمت کیا تمچ امید تھا وچان آسان پنس رب سز رحمت اور یل یہ کت اللہ تعالیٰ ون پتہ ون اللہ تعالیٰ کل یا رسول اللہ فرمایو هل یستوی الذین یعلمون والذین لا یعلمون کیا برابر چھا تم یم زانن ول چھ علم ول چھ بہ یم نہ زانن ول چھ یقین کت یم زان ول یمن علم یی واقعی دینک شریعت اللہ تعالیٰ کیا ون رسول اللہ کیا فرمو صحابہ کت پک
تم سند راتس تو جت تم سند کل سو وس سجدن من سو کر قیام سہ رب رب سند فرما بردار تمس آ رب سن رحمت آ سو امیدوار مگر آخرت آوان یہ علم تقاض تی و اللہ تعالیٰ پتہ تم فرمائیو یا رسول کیا برابر تم یم زانان چھ بی تم یم نہ زانان چھ انما یتذکر اولو الالباب صرف چھ نصیحت رٹان عقل گو عقل والن ہند تقاض چھ تمن گژھ آخرت آسن کیا خوف اور آخرت خوف آسن چھ یہ اہم کیا پتہ کیا یعنی وجہ چھ اکھ شخص تہ تھاوان علم قرآنچ آیت کیا چھ بیاکھ شخص تہ تھاوان اکھ شخص تہ زانان حدیث بیاکھ تہ زانان مگر اکھ چھ تیوت خوفس منز کہ سہ چھ پنن امہ آیت مطابق پنن زندگی بناوان بیاکھ چھ پتہ آسنہ باوجود تہ بگاڑا علمک تقاض چھ تہ بوزان ٲسو صبحی پیٹھ ونیک تہ یعنی اگر وچھو کوتاہ بوز اس اصل چھ بولنہ کھوتہ یعنی بوزن وچن تک نفع واریا انسانس پانی خطر حاصل وچن کیا گئے مگر یتن وچو تھی کت پھٹ اللہ تعالیٰ ون کہ آخرت کھوچان یہ شخص مگر ہور کت آمال ہور آس بہترین ام پت وچان آخرت اللہ تعالیٰ فرماوان آخرت متعلق ثتجی ہند سور غافر سورت غافر کنتاجی نمبر آیت اللہ تعالیٰ فرماوان مز و ان الاخرت ہی دار القرار بے شک یس زن آخرت گھر یہ قرار گھر یہ انسانس قرار کر دنیا قرار گھر انسان گزاران زندگی اور بی کت قرار زندگی دنیا من یت مزہ مشقت انسان نیرو تھی پھچو کس تنسانس تمس دپو ون پن حال دنیا من سہ بہ مشقت دنیا چھ مشقت واریاہ رنگن ہند مشقت مگر آخرت گھر یہ اصلی دار قرار یہ چھ کی اکس وقت کان شخص کوتا چھ سختی وچ آخر کار تمس دنیا تراو اور قرار اصلی گھر کن سات اگر پیٹس کھنڈا سوچو دماغ انسان کوتا کامیاب یمس موت وز بشارت دن گھ کیا کامیاب تم سند مرن چھ مرن کی تم سند مرن تس حقیقی زندگی اخ انسان ام آچمت کی آج وچان ام آچمت کی مکہ ام آچمت کعب ام آچمت سرزمین ام آچمت مدینہ کتن کت پہ امس ونان پہ دپان ٹھی گھن عمرہ سے حجس امس امر زور دہ نندر دپان یہ میں بوزمت پور زندگی مزہ اچھو وچ امس کتا خوشی سہ ونندر بس اتنی یوت نیچے جہاز من لبن دار وچان سرسی وچان پریت کن چیز سنا کہ امس خطر سفر اخ نو سفر یہ کعبس وچان کن تین گزرا مطلب امس قدرتی زندگی امس کتا خوشی ام کھت واریاہ خوشی تس مومن بندس یم سات تس موت یہ اور ملائکہ یس موت بروٹھے گوٹے دنس بشار ام سن مرن گس نہ پتہ مشکل امس کی تی شادی اس مز آمد کہ امس گس کیا محبت کی بسم کھا اللہ سچ زندگی تچ مطلب حدیث مز آمد کہ یم سات مومن یس یم سات گزرے ام سن روح یہ کھالنا برابر سات مس اسمانس تے برابر ہر آسمانس پہ ام سر کھولنے درواز برابر اور یہ کھالنے ہر اور پتہ ون اللہ تعالیٰ نیرو نیون یہ واپس امس موت پہ یسار تک مگر یل یقین یل آخرت امس فکر تصور مکمل اصل چی یقین یل انسانس کامل آسے اللہ تعالیٰ تس ثابت قدم ضرور تھو یل اللہ تعالیٰ فیصلہ کرس بندس میں جنتس دن امس کر تیل دی ضرور تس ایمان تیل دی ضرور تس یقین تیل بنن تس اعمال صالح کیا اللہ تعالیٰ سن فیصلہ تیلے بن جنت امس یہ چیز ساری گو ون کت یہ وچان کہ اتن آ ون ان الاخرت ہی دار القرار
امہ پتہ وچان بیاکھ چیز تہ مگر اللہ تعالیٰ ونان انسانس عمومی پانسم سور سورۃ القیامہ ات اندر وہ نمبر آیت اکثر بوزان کلا بل تحبون العاجلہ ہرگز نہ بلکہ تھی ٹوٹ تھان کس جلدی ہند چیز یعنی دنیا و تذرون الآخرة بے شو اخرت نا ترائی کو انشاء اللہ تعالیٰ انسان اس ونان اور اکثر انسان ہن حالت یہ دنیا دو سوچنا نا عملو سے پاس میں لگن پن ضرورت خطر زمین مرل پا زمین مرل دہ تس کنال تھی بچس پنجہن کنالن زاگ حالانکہ یوتہ ہوتن کس دنیا میں پنجہن کنالن رقم میں لگ تم سیت ہک انسان آرام سان اخ مومن جنت پنس رب سن رضا کم مگر یہ دنیا محبت سوار گسان چھ پچھن امس طرح فکری اون بنا اون امس سمجھے یہ واپا دی کہ غلط سلط پچھ بسان یہ دنیا حسن کارن امس سمجھے یہ واپا دی پچھ بوزان یہ واد نا نبر کا نائے ہو دمائے مشا پتا پتی آسان سوچ مگر یہ فکرت فکر گیسے اخرت چھ تمس کیا شو گسان کچھ بو نہیں یم سات اس وچان چھ اٹھوہم سور سورۃ القصص ات اندر وچان چھ اس تریشیت نمبر آیت اللہ تعالی ونن تھوڑا سا سمجھ کوشش کر یہ اخر تو گھر چھ تو چھ کمن کس اگر اخر تو کن چیز چھ مقصد اگر جہنم بنو تت چھ کس خطر اگر جنت بنو کس خطر چھ اللہ تعالی تھن واجہ کیا چھ مقصد چھ نا وہ کیا وچان اس اتن اللہ تعالیٰ تم فرما سورت القصص اندر دپان تلک دار الاخرہ یہ اخرت گھر یہ اخری گھر اس قرار جائے چھے اللہ تعالیٰ ونا نجعلوہا اس تمن خطر بناوان یعنی مراد چھے کہ تمن لکن چھے حاصل گسن وول للذین تمن لا یریدون علوا فی الارض ولا فسادا یمنا آسن زمین اسمز تھزر گسن کی بے آسن نے فساد گسن کی بت سے کیا کر آز پھلنی حلقس من زٹ چن لڈائی کل پھٹ اک دپان بہ بنوس نا زٹ کی بیک دپان نی گھن بنا بیک دپان کیا بیک اگر ژے آخرت فکر تری فکر ات کیا گھ ثر کوشش کہ یہ منصب گھس مل کی ممکن آخرت مز گھن گھن پتہ رسوئی بہ گھس ناکام توائے رسول وتم صحابس ونمت کہ ثکی زچھر منگک یہ زچھر یعنی اگر ذر منگا یہ کیا گی دنیا مشر الفاظ ون دنیا مجھے نل اخرت سن بنی کیا اخرت سن بنی پہ مشکل اچھا یہ پتہ حدیث بے شک مجھے یقین یس اللہ تعالیٰ یس اصل فکر تو ہدایت دی تس اگر حدیث کمائی سے پتہ آسن مگر مفہوم لگ تو سورے پتہ کیا یہ کنی کلا لے دے کہ ام کس تائیں کت اگر انسان عملی مز آنی زوٹ کہاں کہانی کی زوٹ مسئلہ لے دے کہ وچ وچ کت اس کو وچت سوان گٹ مز کیا شیس کر نماز پانس کر بیٹھ کا پوز چھ ون ویٹ کا زکات دین ویٹ کا روز تھاور ویٹ کا سود نش بچن ویٹ کا دوک نش بچن ویٹ کا ہم سے بچ کا کس تا کتا شی حلال چھ کنت ویٹ کا حرام نش بچن ویٹ کا مگر پتہ ام کتھ ژور پانس وچ پتہ اس باوجود چھ سان عمل مز یہ چیز یوا وجہ کیا گوت کیا چھ چھ زنگ لو اصلی چھ تی صحابن اس تمن دل کن تہن وتھ مت ایمان حدیث میں استیا پت رو یعنی یہ بچوں پہ کہنا جال مزل چھون اس ائی درا تیل گو اوٹ مسجد سوال سوال گزرے اس پہ پکڑی کوئی چھٹ اچن کا پرواہ اللہ تعالی کیا گچا پھٹ پتہ ہے اس قران پتہ ہے اس احادیث عمل مز کیا ہے اس ان لکھ رہا ہے کیا شنا پن رب تو پیٹ پھٹ پر سو اس پن اس پانس اشنا پن رب یہ مز بنے یوس یوت کبیر سی وچا پڑ کائنات بنے لکن گا شک ہائے ہے اللہ تعالیٰ کت پہ کریے یوت بڑ کائنات بنو تک کس پہ یہ کرنا مسئلہ
Wallahi, yeli insan yeli kayam tuk doh ye ata khaj wati magribi. Khaja? You should have physics for a particular pair, you turn to what Kayin Ashunta Mutari look at. Yen you bano, he is what Kaina. The Mr. Kamas, which is in Akal Nafa Kopai. Magrib, you go smash, he can be nice. Actually, Tasun Kadir also super war for Jazz of Tavashim Hodder, not for a Hodder, Tavanashes, Hoddy, or Hod. Ashley Shapman. Akali is Tarazos for Tukka, Polana, Mother Akoshan Kamik, and the Kamil Akalas, you are sponsored. Kiam is monkey. Shayun, monkey, shaky, shaky, shaky. She's what I'm finding physical. Say, China, Tunis, physical for all of us in Damasa, the Tanaka. چون ساینس نہ کہ اللہ تعالی سے زیادہ پاس دولمت نہ کہ شنس یل دینس مقابل وچھو اللہ تعالی علم مقابل ساینس کیا چھو نہ کہ سے چھن کامل چیز تول نہیں وان کہ پرمان سے تولخ الو الو سے چھن منک پرمان تول مت کس اچھا سے کیکا کیا لوگ الو سے تول پرمان Science for Astivaria. Physics for us, metaphysical dolly, mothers who put in Sangram is much of the physical star. Zana, whatever, pain, color, trait. Kazun, the Kunti, Chien, Yag, Bailvan Amsal. The shape of Tatsuk renovate, power has told us new life. The Shiva Sandy for physics. I got to say, yes, he married what physics partner said, because he said, he just the poor new rock put aboard. Chop, chop, chop. Mother Max. One of cigars, ye, Kiyeli se Akhratu Kizan figure che, Yishere Vuchanke, Allah Talavanan Yetan, the Panish Akhratu Garsh Tilka Darul Akira, Najaluha, Liladina, La Yuri Duna, Uluan Filar Divala Fasada, Allah Talavanish Akhratu Garche, Yasa Bana Staman Cutter, Tonsu Zeminimus, Tazar Vesa, Tazar Shumara Karas. Kibrasli, any Bugosus Kustain, which is Kustain, Bikai's Banaman, Bikai Shubn, Bikamasla, Kushiza, Musulman by Akali, Bakin Chirozan Tiger, Kinseri Banao Kali Peki. Go one on chin, he offered this figure good gift. Yen I spawn a figure of the Ruski, our love's cavern, Penny's daughter's cavern. پنس قریبی رشتہ کیا سمجھاؤ اور اللہ تعالی ونا بے چھ ام آسان تیس یمن خطر اخرت گھر اخرت گھر بنو ام چھن بے فساد بس زمین منز کی وال عاقبت للمتقین اور انجام کم ہن خطر شاہ سان رت پرہیزگار ہن خطر ایم پت وشان چھس رسول اللہ صلی اللہ علیہ وسلم وچھو اخرتک تصور کیا ہو تو کس پر دزک صحابہ ان تعلیم بخاری حدیث اسلام سووشت ارہت نمبر حدیث عمر رضی اللہ عنہ چونکہ علم رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمہیں اس کی اس کالا سروج میں خاندار نے دور نبرکنگ شورش خبر امو موجود صاحب نے خاندار نے طلاق عمر رضی اللہ عنہ تو پریشان ہے کیا دلیل چھگمز اسے تو وقت بنے بتے کن کیا دلیل مام اخیر کار انصاف وشان جی اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم چاہتا اچھ وشان عمر رضی اللہ عنہ فَإِذَا هُوَ مُزْتَجُونَ عَلَى رِمَالِ حَسِيرٍ لَيْسَ بَيْنَهُ وَبَيْنَهُ فِرَاش تو باپ پاس ایم کیا وش اچانا بلکہ اچھا مطلب اس مجھ کہ عمر رضی اللہ عنہ سے نظر آئی اندر عمر رضی اللہ عنہ اچھ وشان رسول اللہ دیت کہتے ہیں جی اکران سے نظر ایم پت کیا وشان چاہتی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھے اکس تاتھس پٹ کیا لیٹی لائس بائنہ ہو فراش آت رسول اللہ علیہ درمیان تا تاتھس درمیان چھنے کان بستر ہو نرم کان چیزا دپان قد اثر الرمال بجنبی ہی بتا کی ایک نشان استرومت ایم تاتھن استرومت نشان رسول اللہ علیہ وسلم کا لائن متقعون علا وسادت رسول اللہ مجھ تحت تکیس سے ڈاک دیت من ادم یوز دالو حش و حالیف اتوس منز برد خضور اسو کیا یعنی اسو آسان شی چھال آسان شی سو دلس آسان شی پر خوب رس آسان شی پیٹھی مس
چھ وچھان اتی حال رسول ہن کتھ پٹ تکی کیو چھ ٹاٹھ کیو چھ تل آرام بستر اسن تل کی یلی وچھان چھ بیش وچھان اتی ام تر بست ہشم اس مشک اس اسا تم تا فلس بست ہش تماس کیا الگ یلی وچھان چھ اش کران جی دپان چھ ام روم فارس امن ہن زٹھ ہو یی ہے مطلب تمن شی سا چھ سچ دنیا سی مسور یی دیما دن مگر اش ذکر کئی یس نہ فکر او شتی سوچ اگر فرات ساتھ دنیا وی طور کی سختی وا اش کرک نہ تچ وجہ کہ اگر اش اسی دنیا سمجھمت یا چھ عرض دل جفتر یوت کرک نہ تل تے اتے مشن کی پچا پرواش چلو انشاءاللہ اللہ تعالی دی تے سدی احتمال اگر کمے مول کیسا تدی وے کی ساتھ دی بدلس نو تے امش اٹ آسان تنے شر روز آسان اش مشا اتن ام حدیث تے اشتران فری کت پر دس تعلیم رسول اللہ صلی اللہ علیہ وسلم کاس عمر رضی اللہ عنہ ام پد مشان چس کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمو فرمو ترمذی ہند حدیث چھ 2565 نمبر حدیث احمد فرمو من قالت الاخرت همه یسن ہم یعنی یسن مقصد اس اخرت گسان کیا چھ جعل اللہ گناہ فی قلبه اللہ تعالی چھ تم سن گناہ تھاون امسنس دل تمو مطلب گو یل اخرت مون مقصد بن تیل چھ میون دل بنا گنی گنی مطلب گو میون دل چھ کم سی پیٹ کنات کران یہ گنی گسان کیا رسول فرمو لیس الگنا ان کسرت المال گنا کون مالش کسرت کی ولیکن الگنا گنا نفس لیکن گنا اگر چھو یا چھو نفس گنا مراد چھے اشتا بے پرواہ اشتا یڈا کرشو گو اتر فکر ام حدیث سے کہ رسول فرمو یسن مقصد آخرت آس اللہ تعالیٰ چھ تس گنا تھوان کیا ام سنس دلس مز اتی ہوت نکی چونکہ ام سن اراد تو ام سن مقصد کیا بنیا اخرت یلی وہ مقصد ام سن اخرت بنیا وہ اگو گنی یعنی ام سن پرواہ آسان کام یول میں دنیا کا چیز ام فکر آخرت اتی ہوت نکی و جمع اللہ شملہ دیش اللہ تعالیٰ ام سن شم یزن شمل آسان سکران چھ جمع شمل کیا گو شمل گو اکیسا امس شامل اکیسا دچن کھوور امس یم سن مقصد اکیسا یعنی دنیاوی اعتبار اولاد چوس مال چوس ہوس یہ اللہ تعالیٰ امس ٹھیک ٹھاک پہ تھوان کیا کر جمع جمع مطلب گو ات وچان کہ یہ ام سند خطر یعنی فکر یہ ام سند خطر فکر ہند باز بنا یہ امس یعنی اللہ تعالیٰ گنا کر عطا کہ ام سن فکر گمس کن اخرتس کن گو یل اخرت سن گس کس فکر اخ گس مس گنا تو شیم اخرت واقعی تر فکر کیا ہے امش کم اس پہ تسلی یاد یہ چیز فکر اخرت کمزور گس تو تو چ امسن دل اسا دنیا بیسا گو یہ تن وشک ایک گش امسن دچ دچن کھوبر چھ اللہ تعالی چھ مس جمع کران اور بے کیا چھ گسا و اتت خود دنیا وہی راگمہ بیش دنیا امس نش تت پہ ایمان کی دنیا شسان حقیقت ذلیل گس یعنی امس دنیا میلان کن حدس تین مگر چھ دلیل امس نش یعنی امس امس فکر کی امس اللہ تعالیٰ مگر ات پہ کران کہ امس دنیا تی کیا مطلب گو امس اللہ تعالیٰ رزق ٹھیک پہ سوز امس اللہ تعالیٰ تی کیا امس فکر سوز سکون سے آخر تش اگر آج کس ون ہو چی اللہ تعالیٰ روزی رزق تمام چیز کم وی مر ثر پن فکر بنا ثر آخر تم خبر کیا بول نسخہ کیا اللہ تعالیٰ چونی فکر چھکرن یہ ہے تمن سارنی چیزن کر اللہ تعالیٰ کیا جم چھکرن یہ نہیں کی کیا چپن تن فکر صرف صرف کیا آخرت اور ام پت فرمو ومن کانت دنیا ہمہ یسن دنیا آج تم سن مقصد جعل اللہ فقرہ بین عینیہ اللہ تعالیٰ چھ امس محتاجی تھوان امس اچھن برو اس پت محتاج گس انسان پت پت دورا ہمس کیا کھائیں کرا ہے صرف محتاجی لاحق گسا ہمس کیا امس جو بنیام صرف کیا دنیا تو وچھنا گسا اگر کنس دنیا گسا سوار زیادہ پت چھنی وچھان کاس تج گوس کیا ج گوس ام سب غلط کات ونا مین خطر کار ہو مین خطر محتاجی یری گسا ہمس تی محتاج گسا گچ برو کنی وای پھتر محتاجی تو یوت نکیم فرق علیہ شملہ اس بنا دنیا یوت مقصد اس میں دشن کھوبر امس فکر بٹھے نکی مگر سچ چھل چھاندر گسا امس دشن کھوبر گیر تی پریشینی پر تی پریش یہ پر تی گولی پر وہ پچھ منجی گسا امس تو اس مجھ دیوان آپس وقت بلائی گئی مقصد خود
خودکشی ہوئے تیجنس بات نہ تگر آخر تس فکر آئیس کر اس خودکشی اور دنیا سمجھ کچھ نکام آخر تس فکر کرن ویل کیس کرن خودکشی دنیا دارو یمو دنیا سوری مقصد پانو بنو تمہ کر تم وچو یم لوگ کچھ آسن تم لوگ دنیا اس پت کیا سا زمیندار امس درانی ہوس اول برابر کی زمیندار اس کھانا امس زمین اس پانچ کنال کی وشان سبن اس موجود ام چھو زا کیا سا نا گو اول درانی ہوس کی یہ کو سب دوک تش تر فکر نہیں کا اس مگر امس دنیا سوری مقصد نچو گونی بچ سلیکٹ ڈاکٹر کی گون نیٹ پاس کی بس تپانچ مالس مکل شام شام صبح الگ نچو فوج دس مس پانس کیا سا یہ گو ام سن مقصد اس صرف صرف کیا دنیا از کس مالس تم اگر شرس اس فکر کی اخرت مٹاوان چھ سکوس مول ماشي نماز گئے پتہ حال کر سے نیٹ پاس ازن مو شہر کھسان کھسان نیٹ سی من ام زن گو بچے ایکسیڈنٹ یہ کو یہ کیوں گئی یہ کیا گئی تم انتس نکی یہ گو مول سن تی کیا اخر تروم دنیا بنیا مت مقصد اور ایشو کے اکثر مسلمان چھ اس بلے بے شک مگر حالات سن بدل یہ تن اس مشان چھ کہ یہ تن اس فرمو تو یہ تن کہ اکشن فطر گسان بروک ایکشن بروک یہ نے مشان چھ بے کیا گسان فرق علیہ شملہ سن دشن کو بری سوری آسان چھ چھ گسان تفرق اس چھ چھل چھانگل ولم یاتیہ من الدنیا بے چھ امس دنیا ہوا الا ما قدر اللہ سوا تو یوتا اس مقدرہ تیز طوفان تلت تیر پانچ لکھ انٹرنس دیکھ تو گوکس فیر گروس اس کا تابیت پیٹ برا ایتم تریل آسان برا سگوک تیم بی بیسن تیم سا اللہ تعالیٰ صلاح ایت یو صلاح تعالیٰ تسن نزی بس تھوم تیم سا سنتو لیے صحابہ تھوم سگوک ایک لیٹ پھین پوچ کرو بھی نیٹ ات کان بدر سگوک بیل پونس تزائی تو ہوتی زائی ارنی بدل کم یہ رزق چھ راپای شی ڈاکٹر سزد سوئی راپای شی مزور سزد سوئی رپی ہاں کنجائی لیکن راپا شی ڈاکٹر سے اچھو ویلو زیاد شا کنجائی لیکن کنجائی لیکن مانو چھتا ہے یعنی ایتر مشہر تران فکری کہ اس کیا اشکارا اور ایتن تھرمو کی کار مشہر متواج بیلا مقدر متعید پیتی میل اس تو توائد جوتی اور اسی ہو حدیث وشانس ابن ماجہ سمجھتے اکتو اشت شنبر حدیث اچامت من جعل الحموم حم واحدا یس بنائی تمام مقصدن کیا اقوی مقصد حم المعاد یوکن امس گسن چھ یعنی اخرت بنائی کیا مقصد کفاہ اللہ ہم دنیاہ اللہ تعالیٰ کر کفایت امس نس دنیا کی فکر مقصد ومن تشعبت به الهموم فی احوال الدنیا یسن تمام یعنی ام فکر ام مقصد ام زن چھ ام آئی چھکرن ام ان بنے مختلف دنیاوی احوال مز آئی چھکرن ام سن ام کم مقاصد ایت فرموک لم یبال اللہ فی ای اودیتہ حلق اللہ تعالیٰ سن کہیں پروائے ام چی کت وادی مز گچھ حلال پت سری ونا یہ گو دنیا کران کران موت پت سری ونا تی اسی ہے یعنی اجہدی سے تران سن فکری اوش وشان رسول اللہ سمو سمجھو اسی دعا زری تی ترمیزی میں شاید پانچ تک شکت زنبر حدیث وشان آتمان شا رسول اللہ سمو اکات محمد یہ دعا تی محمد ولا تجعل مصیبتنا فی دیننا اس کس بڑھ گاہ اللہ تعالیٰ منگا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دپان چھس سون مصیبت تو بناو سونس دینس منس یعنی سونس دینس گوشت مصیبت لن کیا دین چھ اہم شای دین چھ اہم بے شک چھ اللہ تعالیٰ پنن تاٹھن کیا ازماوان بے شک چھ تمن دنیا حسن مشکت رگڑ آسا مگر سر رگڑ چھن ایمان چھ رگڑ کی سر رگڑ چھ دنیا بھی مشکت ہپوئر یپوئر یہ دنیا بھی نعمت دسنس بکی یہ دتنس کام مگر آخرت دتنس سٹا سو مشکت چھ بدل سو چھنے یہ مشکت کی دین سی مصیب سو کس مشکت چھ سو فتن یہ تن رسول اللہ محمد کی کات ولا تجعل مصیبتنا فی دیننا ولا تجعل الدنیا اکبر ہمنا بیٚیہِ کیٛاہ مونٛگُکھ اللہ تعالیٰ دوٚیمہٕ بناو ژٕ دُنیا سانہِ مقصدو منٛز ساروی کھۄتہٕ بوٚڑ مقصد یِتُے یوت نہٕ کینٛہہ ولا مب لگا علم نا سانہِ علمُک مقصد تہٕ مبلغ یوت یہِ واتہِ اِنتِہا تہِ بنٲیزن یہِ ییٚمہِ علمُک چاہے سُہ دیٖنی ٲسۍتن اَمیُک مقصد آسہِ بس صرف دُنیا تیٚلہِ مۄکلیو یہِ پٔرۍتن کوتاہ تہِ پتہٕ مگر أمۍ بنوو صرف مقصد اتھ کیٛاہ دُنیا رسول اللہ چھُ اللہ تعالیٰ سُنٛد ووٚنمُت کہِ بنٲیزن سانہِ علمُک مبلغ انتِہا مقصد بنٲیزن سانہِ علمُک یِم چھِ دُعا اتھ منٛز چھِ تعلیٖم
چھن دعائی ہوت کی اتمنش تعلیم تو سان خطر اس کیا پیز کرو اور اشوشان جمعہ سمزوشان چھ اکثر رسول اللہ سمویزن یہ انتخاب کر امن سورن ہن سبح اسم ربک الاعلی حل اتا کا حدیث الغاشیہ پوچھ اگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم کن دون سورن کثرت سان جمعہ چھ نماز مز پارن یہ آسنا میسیج بڑ بار میسیج قرآن چھ سارے میسیج مگر یہ آج ساری کچھ بڑ پائے ات بڑس پیغامس مز اکثر بوزان یہ پتہ ول آخرت خیر و ابقا ان ھذا لفی الصحف الاولى یہ اس کا مز دل کی بات کن پتمن صحیفن مز صحف ابراہیم و موسی وہ بھی جمعہ اس مز تری مسلمان اس فکر اخرت چ اصلی بہترین اور یہ ہے باقی روزن ام کو کیا پتہ اگر اس یہ سمجھ اس وچھو سور کیا مامن ات مز کیا چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر یہ انتخاب ہو من سور نوت ات کیا طرح فکر اور پتہ ام پتہ وشان چھ کوتا شی نے اس قران وشان چھ واقعی چھ عبد اللہ سندر جائے کرن لائق چھ کلام انسان چھ اخ ایت پران واتان چھ ایکس منزلس پران چھ بہ اخ ایت بہ بہ منزل انسان چھ کھلان تو کھلان وشان یہ مگر یہ انسان مقصد آس کہ واقعی اللہ تعالی گوس مین کر رہی ہے کھول چھ کس خوش پن رب سن کلام یہ تن وشان چھ اللہ تعالی نے ونی کتھ مومنن سدائم سورت چھ سورت الاسراء کنو نمبر آیت اللہ تعالی فرمان ومن اراد الاخرتا یس اراد کر کے وچھو تو اگر علم کا طالب آس امس کیا ونا طالب اگر اخرت کا طالب آس طالب الاخرہ یت علم طالب علم بنن چھ تچ طالب الاخرہ یت طلب کر انسان مشی اللہ تعالی ام خطر ونان اللہ تعالی ونان ومن اراد الاخرتا بے یس اراد کر اخرتو وسا الہ سعیھا بے کر کوشش ام خطر ام کوشش پج پج ات ونو کلی یت اراد کر اخرت مکلو ات ون اللہ تعالی وسا الہ سعیھا بے کر ام خطر کوشش تسی کوشش پج پج کو اخرت ارادی ہو چل دکی بلکہ ام خطر کیا کرے اللہ تعالیٰ ونا وہ ہوا مؤمن یہ کیا گس آسن کیا ایمان ورائی چھو مطلب ہے اللہ تعالیٰ ونا مؤمن آسی اور اخرت تک ارادی اس کہلی بے کر کوشش ام خطر فا اولائک کان سعیہم مشکورا پس ام گئی تم جس کوشش چھ آخر اللہ تعالیٰ قدر یعنی یہ کوشش آخر اللہ تعالیٰ قدر تیم مطلب کو اگر اخرت تک انسان کوشش کہے ام خطر اللہ تعالیٰ بڑائی ام ساتھ یعنی بروم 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 کیا اللہ تعالیٰ قدر ام سنگت کوش کر یہ لئے ابشان چھو قرآن سندر ایت طرح پھر نہ کارون تش اور اللہ تعالیٰ سن سنت چھے دنیا دار میں چھے انسان پانا دوان سن دنیا چھے کوالان تھے اخرت میں چھے دوان چھے اخرت یہ تن ابشان چھے اس تریم سور سورة آل عمران آت میں شاکت پانستا جی نمبر آیت ایت ابشان چھے اس اللہ تعالیٰ فرمان ومن یرد ثواب الدنیا نؤتہی منہا یس اراد کران چھ دنیا ہوک بدل ثواب تمس دیوان ام مز ومن یرد ثواب الاخرت بے یس اراد کران چھ اخرت ہوک بدل نوتی ہی منہا تمس چھ ام مز یلی اس دنیا پت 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 لگ دنیا کورنا جمع اس بینی دا اخرت انجینئر تہ ہوتی یت من نماز دجن پار تگنا اس تو پن شور صبح ساڑھے سات تلن پروفیسر سج گسن کمپیوٹر کلاس کرن اٹینڈ امس چھ دیوان مار مگر فن نماز وقت صبح اس انسان وچھن کہ مولا کس لائن امتحان وات ول پتہ مول موج دپان چھ چائے تہ سارو کمرس من سورے گنی مول کمرس من صرف گبرات سے پار انس پتران فکر یہ پارن چھ یوت لازم شاید یہ چھ یوت بوڑ شاید کہ مول موج چھ یوت کران خدمت تو دپان کہ یا سکوس بچ کیا پار امس پتہ یہ سمجھ یو امس بچس اللہ ماشاء اللہ اگر اللہ تعالیٰ نے امس رت روس نت چمس ہوئی مول تعلیم پنو کرتو تو پنو عملو سے چمس بچس دماغ ہوئی تمس سے میون اصلی مبلغ کیا چھو میون مقصد کیا چھو پتہ پر اخمس حد بہت باز عملی طور چمس کیا شمسی کران اور صحابن متعلق کیا اللہ تعالیٰ فرماؤں چونکہ تمہوں کر دین خطر ویرہ محنت جد جہد اللہ تعالیٰ ونان پتہ امن متعلق نیکوکار جد جہد کر مشقت ٹٹان اس وشان اتی سورت آل عمران اکھ ہتھ ارتٲجی نمبر آیت اللہ تعالیٰ فرما فآتاہم اللہ ثواب الدنیا
بس اللہ تعالیٰ دنمت دنیاوی بدل تھی و حسن ثواب الاخرہ بے آخرت بدل کیا بہترین دتنک واللہ یحب المحسنین اللہ تعالیٰ چھ ٹوٹ تھاوان احسان کرن والے نیکو کارن اللہ تعالیٰ ٹوٹ تھاوان توے تران فکر یہ ام چیز ساری وچان وٹ پوٹ پہ کر میں کوشش ام ون یہ اتھ وچان اچھ تران فکر کہ فکر آخرت ام سچ انسانس ایمان تران فکر آخر میں کیا کر میں کت پہ یہ ڈر پنس ربس برہ کن اکہ کھڑا آخر تھا یقین یقین سر کیا یمس یقین یمس مومنس یقین یہ تمس سکون ام سٹ سٹ روزان پتہ یہ پتہ ام یقین حق یہ حقس تھی واتن اللہ تعالیٰ ام پہ مزید حق گھان ٹھانڈن یہ کن کہ دپ ہے بہت واتن نا امس تران فکر یہ اللہ تعالیٰ وون یہ حق یہ سات رسول سن فرمو یہ حق اور یہ حق یم سات پک صحابہ پہ تمو ثابت کر پھ کن تم ووت یقین لفظ عربیس منہ یقین الما یعنی آبس ہسا آو یقین اذا سکن و زہر ما تحت یم سات یہ رکی آب گھر قرارس من پور سٹینڈ سٹل اور بیس ظاہر یا ثکس تل تہ اوت یت آبس قرار آج وچان اگر اس پتہ قرآن سنت حق تل کتھ بوتل علم سن دلیل بوز پہ ونان ثے بہ ام سن مانا پوزان سواد مانا کیا صحابی صحابس متعلق وون ام بدرت چھک وچان ووٹس پہ ولہ یمس انسانس محبت گھر غالب صحابن ہند تمس گھس برداشت امس علم سن بت وچن تزا حقیقت یہ ایمان تزا چھک ونان مے بوز مے پن حاضر ون ون تو تو چھک وہ ووت گئی برداشت صحابس وون ام بدرت یہ گھس برداشت امس یہ اس کافی اہ کت یم سی تری فکری نفر کیا یہ وٹ کتھا اس نش ونکس حدیث یہ کتاب موجود شمار کتا ساسن من تھی ون تو میں کت اگر کان صحابی نمون یہ ممکن کہ امس آسن رسوس نش ہت حدیث بوز بس تم سن زندگی بدلے تم سن بنیاو یقین تمس بنیاو کیا آخرت اچھے سارے کتاب کتاب سارے سارے صحابن روایت موجود بت کن اس کیا گو توے حقیقت آخرت فکر انسانس لگ صحیح مانن مز امس تہ دہے آسان سوچان کشر کتر محاذ یہ سان باین زیادہ پتہ ان گھر آسان گر ہو یہ گر دہس تھکان ریٹس مزہ چلان ٹانگس چلان کی ٹانگ والے زیادہ میان کھو تجربہ یتھے دہس امس ثنان اتھ ٹانگس کران کم یتھے پوتس امس شام تران فکر گرس وچ میں گھر کن گھس سہ دہس ساری تھکاوٹ امس ثلان علما تیز دپان وچ کیا گھر کن تیز پکان مومنس تھی دنیا ثنان یت رب سندس کت مز فرما برداری پہ موت وقت نزدیک نزدیک دہ دس یہ تیزان اعمالن من یہ پنس ربس استغفارس من زیادہ امنگ منگ کر کی امس پتہ کھ تس جائے یتن میں اصلی ٹھہر وإن الآخرة هي دار القرار فکر تہ پانے فکر اللہ تعالیٰ دین توفیق مت تہ ہر مسلمان دین توفیق اس اندر ترین آخرت فکر اس دین صالح اعمال تم اعمال سون رب رز گئے